هلي امتي رب هب لي امتي منهنجا مولا منهنجي گنهگار امت جي توکي پارت آ منهنجي گنهگار امت کي معافي ڏجان تڏهن چوندا آهيون اسان عيبدارن جي گندن گنهگارن جي پنهل تو ڪئي پواري نه ته هئاسين ڏاڍا ڏوهاري. اسان عيبدارن جي گندن گنهگارن جي پنهل تو ڪئي پواري نه ته هئاسين ڏاڍا ڏوهاري. ايندي سجدو ڪيو پر هي ته دنيا ۾. اما آمنه کان پڇو، اما جي جلدي خبر، مديني جا سائين اوهان جي پاڪ بطن ۾ آيا ها، اوهان ڇا ڏٺو؟ اما ٿي فرمائي، جنهن رات رجب جي مهيني ۾، رجب مهيني ۾ جمعي جي رات مديني جي سائين جو نور مبارڪ منهنجي بطن ۾ آيو، بس ان رات جمعي جي رات ڏسان، گهر کان، درين کان، جتان ڪٿان رڳو غيبي آواز ها، اسان جي محبوب جي اما توکي لک مبارڪون هجن. مان هيڏي هوڏي نهاريان، مان ڏسان به نه پئي، ايئن روحاني آواز پيا اچن، او اما آمنه توکي لک لک واڌايون، لک لک مبارڪون، اڄ تنهنجي بطن ۾ ٻنهي جهانن جو سردار آيو آ. خدا جو پاڪ محبوب آيو آ. اما ٿي فرمائي صبح جو اٿيان ڪاٺي پي ڪران ته ڪاٺي مبارڪ پي ڏي. ٿانء ۾ هٿ وجهان ته ٿانء مبارڪ پيو ڏي. اما توکي مبارڪ هجي اسان جو پيارو حبيب تو وٽ آيو آ. مان ٻڪريون ٻڪريون ڌاريون هيون، اهي ٻڪريون ٻاهر پئي ڪڍان. ٻڪرين کي ڪڍان پيو ته ٻڪريون منهنجي اڳيان نه پيون هلن. اما تون اڳ ۾ ٿي اسان تنهنجي پٺيان هلون، تنهنجي بطن ۾ مديني جو سائين آ. منهنجا پيارا ٻاهر ٻڪرين کي چارڻ وٺي پئي وڃان ته بادل مٿان ڊوڙي آيا ڇانو پيا ڪن. جئين وڻ وٽان گذران ته وڻ جهڪيو سلام پيو ڪري. پٿر سلاميون ڏين ته آيا آس ٿيا منهنجا ٻارونچا ڀنڀور ۾ پسي پهه پنهونء ڄام سين منهنجا نينهون نينهن ٿريا پوء گوندر سڀ وسريا سکن شاخون ڪڍيون. پيارا مسلمان ڀائرو! اما آمنه ٿي فرمائي هر شيء مون کي مبارڪ پي ڏي. هاڻي مان ڏٺو ته پاڻي کٽي ويو آ، مان پاڻي وڃي کوهه تان ڀري اچان. منهنجا پيارا جنهن بلوچستان آ ايئن اتي به جابلو علائقو آ پهاڙي علائقو آ اوهان کي خبر آ جبل جا ماڻهو آهيو ته هتي کوهه ڪيڏو گهرو هوندو آ هو 200 وام پاڻي هيٺ هو 200 وام هي وام 200 هيٺ هو. اما ٿي فرمائي جلدي ۾ ڏول وسري ويو مون چيو ڪا سهيلي سرت ايندي ته ڀلا ان کان وٺي مان پنهنجو مشڪيزو ڀريندس پر جڏهن مون کي رسي به وسري وئي ڏول به وسري ويو مان ايئن کوهه تي آيس ان ٽيم سوچيم ته رسي به ڪانه آندم ڪا مائي به اڃا ڪانه آئي آ ايئن سوچان پئي ته کوهه جو پاڻي صلاتون پڙهندو مٿي ڊوڙندو ڪنڌين آيو. هي ته سائين آ پر سائين جو غلام. مون ٻڌو آ ۽ بزرگ تي ويو ناهيان. آري پير. آري پير تي به چون ٿا ته اهو ڪم آهي. اتي به غلط ماڻهو جي لاء پاڻي جيڪو آ سو ائين موج ۾ ايندو آ، مستي ۾ ايندو آ. منهنجا پيارا هي ته منهنجي محبوب جي غلامن جو شان آ. مديني جي سائين جو شان ڇا هوندو. سائينء جو شان مقام ڇا هوندو؟ بهرحال اما ٿي فرمائي اهو کوهه جو پاڻي ڊوڙندو مٿي ڪنارن سان اچي لڳو. مون کي چوڻ لڳو اما آمنه رسي جو فڪر نه ڪر ڏول جو فڪر نه ڪر. اما دعا ڪجان توکي مبارڪ هجي جو تنهنجي بطن ۾ اسان جو رسول آيو آهي. آج ميلاد النبي هي ڪيا سهانا نور هي آ گيا وو نور والا جس ڪا سارا نور هي ڪيا شان آمدي ڪا چمن ۾ ظهور هي هر گل ۾ هر شجر ۾ مصطفيٰ ڪا نور هي. پاڻي مبارڪ پيو ڏي. هاڻي مان اهو مٽڪو. مشڪيزو کڻي پنهنجي مٿي تي رکيو. هاڻي اچان پئي ته لڳي ائين پيو ته مشڪيزو ڪري ويو يا ٽٽو، پاڻي وهي ويو. بار ئي ڪونهي، مٿي تي وزن ئي ڪونهي، محسوس ڪونه ٿو ٿئي ته جبرئيل آواز پيو ڏي، منهنجي محبوب جي اما! مشڪيزو رکيو آ پر ان ۾ ڪهڙي طاقت آ جو تو رسول دو جهان جي اما تي وزن ڪندو. منهنجو پر هيٺئون آ، پاڻي محفوظ آ، اوهان فڪر نه ڪيو. منهنجا پيارا دوستو بزرگو! اما ٿي فرمائي، اهڙيون مون سوين منهنجي محبوب ڪريم جا شان ڏٺا، معجزا ڏٺا. الله الله! وڻ مبارڪون پيا ڏين ۽ پٿر مبارڪون پيا ڏين، پر جڏهن مهر، جڏهن 12 رات ربيع الاول جي آئي، اما آمنه ٿي فرمائي، مديني جا سائين دنيا ۾ آيا، نور جون شعاعون ايڏيون ٿيون، جو ملڪ شام ۾ اٺن گاهه کاڌو، اهي گاهه پيا کائن ته مان مڪي مان انهن جا ڏند ويٺي ڏسان. سائين جو نور مبارڪ ۽ جنهن رات مديني جا سائين آيا، نوشيروان بادشاهه ايران جو بادشاهه هو، وڏو ڪوٺ هو، وڏو ڪوٽ هو، وڏو بنگلو هو، ان بنگلي جا ڪنگرا ها، پري کان ڏسڻ ۾ ايندا ها، جيئن منارا هوندا آهن، اهڙي قسم جا ڪنگرا ٺاهيا هئائين، جنهن ۾ سنگ مرمر جا پٿر هنايا ها، وڏا مضبوط ها، پر جنهن رات آمنه جو لال آيو، مسائين توهان جي اکين جو ٺار زمين جي تختي تي جلوه افروز ٿيو، اهي سڀئي ڪنگرا ٽٽي وڃي زمين ڀيڙا ٿيا، اهي سڀ ڀورا ڀورا ٿي ويا. ڪري ويا. ايران جو آتشڪدو، جنهن جي جنهن باهه کي ماڻهو پوڄيندا ها، سون سالن کان باهه پئي ٻري، وسامي نه پئي، اها باهه وسامي وئي. نوشيروان جي ڪوٽ جا ڪنگرا ڪري پيا. صبح جو اٿيا، هڪڙو ڪنگرو به ناهي. باهه آتشڪدو وسامي ويو. نوشيروان پريشان ٿي پيو، بادشاهه پريشان ٿي پيا. منهنجا پيارا، پڇو اشيا جادوگرن کي، نجومين کي گهرايون، فالون ڪڍڻ وارا گهرايون، او ادا، اچو اچو، اسان کي خبر ڏيو ڪنگرا ڪيئن ٽٽا، هي آتشڪدو ڪيئن وسامي ويو، ڇا ڳالهه آ؟ جادوگرن حساب ڪري انهن بادشاهن کي ٻڌايو، رب نه ڀلائي رحمت للعالمين اچي ويو آهي. ٻنهي جهانن جو. سردار آيو آ ٻنهي جهانن جو پيارو محبوب دنيا جي تختي تي اچي ويو آ ان محبوب جو اعلان پيو ٿئي ته بادشاهو ٻڌو اسان جو دلبر دنيا ۾ پهچي ويو آهي. پيارا مسلمان ڀائرو! اما آمنه ٿي فرمائي، جيئن جو محبوب مديني جا سائين آيا، جيڏانهن تيڏانهن مبارڪون نبين جا آواز آيا، پيرن فقيرن جا آواز آيا، پکي پکين کي مبارڪون پيا ڏين، وڻ وڻ کي مبارڪ ويٺو ڏي، پٿر پٿر کي ويٺو مبارڪ ڏي، منهنجا پيارا جانور جانور کي مبارڪباد پيو ڏي، پر اسان پنهنجي ڪنن مبارڪن سان آواز ٻڌو. ته جيڪي مڪي پاڪ ۾ ٻڪريون ٻڌي پيون هيون، اٺ ٻڌا پيا ها، گهوڙا ٻڌا پيا ها، جانور ٻڌا پيا ها، اهي ستل ماڻهن گهرن جي درن کي وڃو پيا مٿا هڻن، چون ته اٿو اٿو مڪي وارا، اڄ اوهان جا ڀاڳ کلا جو الله جو حبيب اوهان جي شهر ۾ آيو آهي. تڏهن ڪنهن عاشق فرمايو، ڄائي ڄام هي رسول جي کليا باغ بهرحان ڄائي ڄام رسول جي کليا باغ بهرحان. باغ باغيچا موريا لا آء تون انور جاء جام رسول جي کليا باغ بهرحان. انب اناريون ڪيوڙا فريان تون ته تنور انب اناريون ڪيوڙا فريان تون ته تنور وڻ ٽڻ وير وسايا لا. زمين آسمان تي پٿريان فرشون پٿران. تارن تابت کان ڪيان لا. تارن تابت کان ڪيان لا. خوش ٿيا شمس و قمر ڄاڻ ڄام هي رسول جي کليا باغ بهران. ملڪن ۾ واھ واھ ٿي وئي، جيڏا تيڏا مبارڪون، پٿر پٿرن کي مبارڪون، وڻ وڻ کي مبارڪ، جانور جانور کي مبارڪ، هي ماڪوڙيون رڙيو پنهنجي منهنجا پيارا، هن ڏر جون هن ڏر ڏي سوراخ ڏي وڃن پيون مبارڪون پيا ڏين، پاڻي ۾ مڇيون هڪ ٻئي کي مبارڪون پيا ڏين ته منهنجا پيارا گند جني جي گوڏ ۾ پاٻوڙا پوشاڪ، اڄ انهن جي اوطاق راجا رجهي آيو. هڪ ٻئي کي مبارڪباد پيا ڏين. اما ثوبيه ٿي فرمائي، مان سجدي ۾ ڏٺو، مديني جا سائين رب هب لي امتي، رب هب لي امتي. او منهنجا پيارا دوستو، انڌن انڌوڪار، وڃي سڄن لڌو سوجهرو، پيادا وڃي پار پيا، اڃا سنڀريا ڪون سوار. منهنجا پيارا دوستو بزرگو، جن کي خدا اکيون ڏنيون، انهن کي جن کي سڃاڻپ ڏنائون، اهي ننڍپڻ ۾ منهنجي محبوب کي سڃاڻي ويا ته هي منهنجي اسان جي رب جو حبيب آهي. جيڏا تيڏا مبارڪون ٿي ويون. سائين ڪريم ننڍپڻ جا به بيشمار معجزا. مڪي پاڪ ۾ آيا، بهاريون ٿي ويون، ڏڪار ختم ٿي ويا، مينهن وسڻ شروع ٿي ويا. هاڻي مڪي ۾ هڪڙو رواج هوندو هو ته هر سال ٻار ڄمندا، پوء دايون اينديون هيون، پسمانده غريباڻا علائقا هوندا ها، اتان اينديون هيون، پوء جيڪي مڪي شهر جا امير ماڻهو انهن جا ٻار کڻي وڃي سانڍينديون هيون، پالينديون هيون، پوء انهن جي مزدوري وغيره وٺي گذر سفر ڪندا. هاڻي ان سال ته مديني جي سائين جي خوشي ۾ الله سائين سڄي جڳ ۾ پٽ ڏئي ڇڏيا. ماڻهن خوشي ملهائي پر مديني جي سائين جي خوشي رب ڪيئن ملهائي؟ الله پاڪ فرمايو منهنجا راڻا ڪٿي ڪٿي مٺائي ورهائبي، هر جاء پٽ ڏئي ٿو ڇڏيان سڀ ڪو پنهنجي گهر مٺائي کائي. ڪتاب لکن ٿا ته جن عورتن جي پيٽن ۾ نياڻيون هيون سي به ڦري پٽ ٿيون ان سال جنهن سال مديني جا سائين آيا. پيارا مسلمان ڀائرو! اما حليمه ٿي فرمائي اسان نڪتيونسين، هاڻي منهنجي اٺ به ڪمزور، منهنجو گهر وارو بيمار، ٻئي چڙهياسين، ٻئي بيمار ڪمزور، وري سواري به ڪمزور، ايڏو فرق ٿيو جو نڪتا گڏ هئاسين پر ٽي ڏينهن وڃي پويان پهتاسين. ڪن ۾ اڃا زياده به لکيل آهي ڪتابن ۾ ته پنڌ ڪري پهتا. جڏهن مڪي پاڪ ۾ پهتا، ظاهر ڳالهه آهي جيڪي اڳ ۾ دايون، اڳ ۾ جن جون ڀليون سواريون پهتيون، وڏيرن جا، سردارن جا ۽ سيٺين جا ٻار اهي کڻي ويون. باقي وڃي بچيو مديني جو تاجدار. سائين بظاهر يتيم ها، ان جي ڪري ڪو قبول نه پيو ڪري ته ڇا ملندو مزدوري وغيره. اما حليمه پٺيان ئي آئي ته دايون پنهنجا ٻچا کڻي موٽيون. حليمه هاڻي ڇا جي لاء پنڌ ڪيوسين؟ سڀ ڪجهه ويو، هاڻ ته ڪو ٻار به ڪونه بچيو آ. اما حليمه جي اکين ۾ نير ڀرجي آيا. اديون توهان هلو، مان پوء هاڻي آئي آهيان ته خدا جي گهر جو طواف ڪري ٿي وڃان. هاڻي هيڏو پنڌ آئي ته هئين آهيان، ڀلا ڪعبي جو طواف ڪيان. منهنجا پيارا دوستو، پاڻ گهر وارو ڪعبي جي طواف جي لاء آيا، ڪعبة الله شريف جو طواف ڪيائون، چوٿون چڪر هو اما حليمه جو، چوٿين چڪر ۾ عرض ڪيائين منهنجا مولا! غريب آهيان، اسان مسڪين آهيون، اسان جا هن وقت علائقا بارش کان محروم آهن، کوهه سڪي ويا آهن، الله جا اي اسان جا پاڪ رب گاهه.